أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله لا نبي بعده. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. Yang kami hormati Syekh Fikrul Musibah Budi Asih sekeluarga, yang kami hormati bapak-bapak, ibu-ibu yang menyempatkan hadir pada sore hari ini, yang insyaallah dirahmati Allah Subhanahu wa taala. Pertama dan paling utama, sama-sama kita memuji syukur kehadirat Allah Subhanahu wa taala bi qauli alhamdulillahi rabbil alamin, atas limpahan rahmat nikmat karunia-Nya pada sore hari ini kita masih diberikan kesehatan dan kesempatan sehingga bisa hadir di majelis ini dalam rangka mendoakan almarhum Bapak Yuli Prasetyo bin Bapak Tapri yang pada sore hari ini hari kedua beliau dipanggil oleh Allah Subhanahu wa taala. Alhamdulillah kita bisa sama-sama hadir dalam keadaan sehat walafiat. Selawat beriringan salam semoga tetap terlimpah curahkan kepada junjungan kita Nabi besar Muhammad sallallahu alaihi wasallam. Biqauli Allahumma shalli ala sayyidina Muhammad wa ala ali sayyidina Muhammad. Mudah-mudahan kita semuanya termasuk menjadi golongan umat beliau yang nantinya mendapatkan syafaat di yaumil mahsyar nanti. Amin ya rabbal alamin. Tidak memperpanjang mukadimah, sekali lagi meminta keikhlasannya untuk membacakan suratul yasin, tahlil, tahkim, salawat, serta doa arwah yang terkhusus kepada almarhum Bapak Yuli Prasetyo bin Bapak Tapri. Mudah-mudahan kiranya beliau diterima arwahnya oleh Allah Subhanahu wa taala, diampunkan segala dosanya, diterima segala amal perbuatan baiknya selama di dunia, dilapangkan, diterangkan kuburnya, jadikan kuburnya menjadi salah satu dari taman-taman surga oleh Allah Subhanahu wa taala. Dan mudah-mudahan untuk sahibul musibah Bapak Budi Asih sekeluarga diberikan ketabahan keikhlasan oleh Allah Subhanahu wa taala atas cobaan ini. Amin ya rabbal alamin. Mari sama-sama kita awali majelis kita dengan bacaan istighfar dan syahadat seperti biasa. Mudah-mudahan Allah berkenan mengampunkan dosa-dosa kita semuanya dan mengijabah doa-doa kita pada sore hari ini. Astagfirullahaladzim alladzi la ilaha illa huwal hayyul qayyum atubu ilaih. Astagfirullahaladzim alladzi la ilaha illa huwal hayyul qayyum atubu ilaih. Astagfirullahaladzim الذي لا إله إلا هو الحي القيوم أتوب إليه. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله. إلى حضرة النبي المصطفى رسول الله صلى الله عليه وسلم وآله وأزواجه وأولاده وذريته سأولي ليلهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ثم إلى حضرة ديواني من أنبياء والمرسلين وأولياء وشهداء والصالحين وصحبة والتابعين والعلماء والآمرين والمصنفين المخلصين وجميع المجاهدين في سبيل الله رب العالمين والملائكة المكرمين. ثم إلى خصوص سلطان أولياء شيخ عبد القادر جيلاني سيؤلي ليلهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وثم إلى خصوص الرقي يلي فرس فرس تيوب بن بابا تبري
اللهم اغفر له وارحمه واعفه واعف عنه وثم إلى جميع أهل القبور من المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات من مشرق الأرض إلى مغربها. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. Fatihah berikutnya kita hadiahkan kepada Budi Asih sekeluarga. Mudah-mudahan Allah memberikan kesabaran, ketabahan, keikhlasan dari Allah Subhanahu wa taala, dan mudah-mudahan ini semua menjadi itibar buat kita semuanya untuk meningkatkan iman dan takwa kita kepada Allah Subhanahu wa taala. Ala hadin ya ala kulli hadin salihah. Al-Fatihah. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم. إنك لمن المرسلين على صراط مستقيم. تنزيل العزيز الرحيم. لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون. لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون. إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فغشيناهم فهم لا يبصرون. وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون. إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم. إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء نسيناه في إمام مبين. واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاء المرسلون. إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون. قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون. قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين. قالوا إنا تغيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم. قالوا طائركم معكم إن ذكرتم بل أنتم قوم مسرفون. وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين. اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون. وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون. أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون. إني لفي ضلال مبين. إني آمنت بربكم فاسمعون. قيل ادخلوا الجنة قال يا ليت قومي يعلمون. بما غفر لي ربي وجعلني من المكرمين. وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين. إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون. يا خسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون. ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون. وإن كل لما جميع لدينا مغفرون.
وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار فلك يسبقون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المسكون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يكسبون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا زيكة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في سبل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يشتهون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمشحناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون ودللنا لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون
أسرهم هم لهم جند مغفرون ولا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحيي الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق الله العظيم لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يئوده حفظهما وهو العلي العظيم لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله والملائكة
بمشيئته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا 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 أنت مولانا فانصرنا على القوم الكافرين ارحمنا يا أرحم الراحمين ارحمنا يا أرحم الراحمين ارحمنا يا أرحم الراحمين ارحمنا يا أرحم الراحمين رحمة الله وبركاته إنه حميد مجيد إنما يريد الله ليذهبكم الرجس أهل البيت وليطهركم تطهيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم على سيدنا محمد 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 وسلم رضي الله تعالى عن سيدنا سيدنا رسول الله أجمعين حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم أستغفر الله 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 العظيم إن الله غفور رحيم أفضل ذكر فأعلم أنه لا إله إلا الله حي موجود لا إله إلا الله حي معبود لا إله إلا الله حي معبود لا إله إلا الله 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 محمد رسول الله صلى الله عليه وسلم كلمة الحق علي أن أحيا ولي أن أموت ولي أن أبعث من الله من الآمنين سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله
العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم اللهم صل على حبيبك سيدنا مولانا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين اللهم صل على سيدنا وحبيبنا وشفينا ومولانا محمد وسلم رضي الله تبارك وتعالى عن سيدنا شكر لله أجمعين أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين حمدا شاكرا حمدا نعما حمدا يوافي نعمه ويكفي مزيده يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك الكريم ولعظيم سلطانك اللهم صل على سيدنا محمد وعلى اله وصحبه وسلم اللهم صل صلاه التي تنجينا بها من جميع الاهوال والابد وتغفرنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك الدرجات وتباركنا بها الغيات من جميع الخلائق في الحياه والبدن والممات انك لكل شيء قدير اللهم تقبل سبب ما قرنا من القران العظيم وما حللنا وما سبحنا وما استغفرنا وما صلينا لك محمد صلى الله عليه وسلم هدية وصلة ورحمة نزلة وبركة شاملة إلى حضرة حبيبنا وشفينا وقرة عين سيدنا محمد صلى الله عليه وسلم وإلى جميع إخواني من الأنبياء والمرسلين والأولياء والشهداء والصالحين والصحابة والتابعين والعلماء العاملين والمسلمين المخلصين له الدين وجميع المجاهدين في شفيع الله رب العالمين والملائكة المقربين خصوصا سيدنا سلطان أولياء الشهداء القدس في الأمن القدس الناصر العجيب وسماه الحسن إلى روحي مسجد يونيو تقسيم بابا بسري اللهم اغفر له وارحمه اللهم اغفر له وارحمه وعافه وعنه وانسهم الى جميع القبور من المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات مما شاركت الله المقبول حضرها وضرها خصوصا الى روحي ابائنا وامهاتنا وجدادنا وجدادنا ونخصهم ويسلمونا بشبابه ولاجله اللهم اغفر لهم وارحمهم وعافه وعنهم اللهم اجعل رحمته والمغفره على اهل القبور من اهل لا اله الا الله محمد رسول الله من أهل لا إله إلا الله محمد رسول الله من أهل لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم اللهم ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وارنا الذات الذاتنا واجعل اجتنابا سبحان المنافس عن كل مهجون سبحان الضاري عن كل مهجون سبحان من جمع خبر بين الكف والنور سبحان من إذا أراد شيئا أن يكون له كن فيكون ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا هب لنا من أزواجنا وذرياتنا ورزقنا عن رزقنا المتقين إماما ربنا تقبل منا يا الله انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم ربنا اتنا في الدنيا حسنه وفي الاخره حسنه وقنا عذاب النار وادخلنا الجنه مع الابرار يا ذي الجفاف يا رب العالمين وصلى الله على سيدنا محمد وعلى اله وصحبه وسلم سبحان ربك رب العزه عما فآخر دوامًا الحمد لله رب العالمين بسر الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم
صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. أمين يا الله يا رب العالمين. اللهم ألهمنا علما وصبها وأمرك ونبيك ورزقك ومن على به كيف ونجيك يا أرحم الراحمين. اللهم ارزقك ومن نبينا وإن دار مسكنا وإلى حمى الملائكة المقرون برحمتك يا أرحم الراحمين. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم والحمد لله رب العالمين. تقبل الله منكم. Alhamdulillahirrabbilalamin. Acara doa Allah pada hari yang kedua ini telah sama-sama kita laksanakan. Mengucapkan ribuan terima kasih mewakili Budi Asih sekeluarga atas kehadiran Bapak Ibu pada sore hari ini dan juga sore kemarin, dan memohon maaf apabila di sana sini banyak kekurangan, dan sekali lagi mengundang untuk besok sore hari yang ketiga diundang kembali untuk hadir sama-sama di majelis yang sama di sini. Mudah-mudahan kita semua diberikan kesehatan dan kesempatan sehingga bisa hadir kembali untuk mendoakan saudara kita. Mungkin itu saja dari awal hingga akhir. Mohon maaf. Akhirul kalam. Wassalamualaikum warahmatullahi wabarakatuh. Kopi, kopi.